آپ سیکھیں گے سورۃ البقرہ کی آیت نمبر 71 میں آیت نمبر 71 کو 5 مرتبہ دہرا کر پڑھوں گا۔ اس طرح آپ اپنی ادائیگی بھی درست کر سکتے ہیں اور اپنا مطلوبہ سبق بھی بآسانی یاد کر سکتے ہیں۔ تو پھر سنیں، دیکھیں اور سیکھیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قال إنه يقول إنها بقرة لا ذلول تثير الأرض ولا تسقي الحرث مسلمة لا شية فيها قالوا الآن جئت بالحق فذبحوها وما كادوا يفعلون۔ قال إنه يقول إنها بقرة لا ذلول تثير الأرض ولا تسقي الحرث مسلمة لا شية فيها قالوا الآن جئت بالحق فذبحوها وما كادوا يفعلون۔ قال إنه يقول إنها بقرة لا ذلول تثير الأرض ولا تسقي الحرث مسلمة لا شية فيها قالوا الآن جئت بالحق فذبحوها وما كادوا يفعلون۔ قال إنه يقول إنها بقرة لا ذلول تثير الأرض ولا تسقي الحرث مسلمة لا شية فيها قالوا الآن جئت بالحق فذبحوها وما كادوا يفعلون۔ قال إنه يقول إنها بقرة لا ذلول تثير الأرض ولا تسقي الحرث مسلمة لا شية فيها قالوا الآن جئت بالحق فذبحوها وما كادوا يفعلون۔ کنٹینٹ یا ویڈیو کو سپورٹ کرنا یقیناً کلام اللہ کی محبت کی وجہ سے ہے۔ اللہ تعالیٰ ہی آپ کو اس کا اجر دے گا۔ لائک، سپورٹ، شیئر، سبسکرائب کیجیے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔